يابا السلام عليكم. يجيكم هذا رومي المسيحي مدري العالي منزل خضوع على طنقاعة. نجي نشوف الخضوع، اشوفه بس هو كلش هنا حلو. حتى ولا يا بحر لا يا ثابت. باي ابو بسال عادت باعوا. باجت العاد. هسه المقطع راح يقص، شوفوا قدامكم. لا لعبة ولا شيء، بعد قص المقطع انعاد كله. هسه شو حاجك انت؟ فرخ تزوير. هسه انت ما تقدر الولد البس زور عليه بيك دودة دودة ودودة، هي دودة دودة تلبش كسبك بالقحبة. بوتات ما صار لكم شارع. شوف شلون جاي ينعاد. بوت ابن البوت، حدث ما عندك ازالا على ابوك لا ابو السيد جيرانكم.